He was a statesman and war diplomatist that to achieve the first grade in the English history or in the English military history, okay? He was unprecedented genius. كان عبقرية فزة جدا واللي يدرس المارلو بورو وورز ويشوف هو عمل ايه فيها you can understand these characteristics when you make a search or read about him. These were some of the most important points during the last years of the Stuart's house, and you know, William III, Mary II, and Queen Anne. Let's have the rule of King George I. King George I. After the death of Queen Anne in 1714, you can say that she died without a son. She had no heir, ملهاش وريث للعرش. في الوقت ده مين هيحكم؟ According to the Act of Settlement اللي لسه كنت بقول لكم عليه ولسه بنتكلم فيه, Act of Settlement ده اتعمل في كام 1701. Act of Settlement 1701. الـ Act of Settlement ده من أهم بنوده that England couldn't be ruled by a Catholic king again. وaccording to it they expelled the King James II وخلص وانتهى مع Glorious Revolution وانتهى وحكمت ماري وويليام III. طيب لما تموت Queen Anne وزوجها الصن يبقى هما محتاجين a Protestant king من نفس العيلة المالكة أو related to the English kings and the queens من نفس السلالة. So you can say his mother Sophia, كان والدته اسمها صوفيا. Was a granddaughter of King James I. فاكرين James I؟ عملنا عنه ريفيجن النهارده. King James I حفيدته كانت صوفيا دي. اوكي؟ والدتها كان اسمها اليزابيث ستيوارت بنت كينج جيمس I. يبقى والدتها كانت اليزابيث ستيوارت. Daughter of King James I. اوكي؟ تمام؟ صوفيا تزوجت في مكان اسمه هانوفر in Germany. هانوفر in Germany. وبالتالي she died before Queen Anne 2 months. 2 months before her. يعني المفروض ان Queen Anne لما كانت تتوفى when she died كانت صوفيا هي اللي تيجي تحكم. لكن للأسف لما بصوا كده هي توفت قبلها بشهرين تقريبا. يعني Queen Anne died in 1 August في 1 أغسطس 1714 قبلها بشهرين في شهر 6 كانت توفت in July in June كانت توفت ايه؟ صوفيا. قبلها بحوالي شهرين اتنين بس. فبالتالي هيجيبوا مين as a ruler or a king to England؟ جابوا ابنها her first son King George I. يبقى جورج I ابن صوفيا وبالتالي ادعاءاته جت من هنا للانجلش ثرو. عشان كده لما تشوفي اصل جورج I when you make a search you can find between brackets هانوفير هاوس. هانوفير ليه؟ عشان نسبه الى مكان والده. اوكي؟ في هانوفر اللي تزوج صوفيا اللي هي والدته ذا granddaughter of King James I. You can understand? Is there any question? But sorrowfully, نفس مشكلة James I. He came from Scotland and he didn't know the nature of the English people and English law. And also George I and the second, الحقيقة عمل برضه زي ابنه تشارلز. George I didn't know the nature of the English people and the English law. So he let the matters in the hands of the weak.
اهو تعريف الويج بقى اللي احنا احتاجناه النهارده في بدايه المحاضره. ساب لهم الامور خالص خالص في ايديهم. وبالتالي you can say parliament stakwa became very strong at the time or during the reign of king george the first. ساب لهم الامور خالص and he cannot rule firmly بحزم زي ما احنا بنسميها. اوكي ما قدرش يحكم الامور بحزم لانه ساب الدنيا في ايدين زويز. يمكن ما تصلحتش الامور دي you cannot say الا على مجيء جورج ذا ثيرد الثالث. انما جورج الفيرست والسكند فضلت الامور دي. وبالتالي ذا باور اوف ذا هاوس اوف كومن عارفها ذا هاوس اوف كومنز ان ذا بارلمنت انكريزد جريت زادت بطريقه رهيبه جدا. ويمكن you can say that during the rule of the Georgian era تقدر تقولي ده العصر اللي بدأ الانتقال فيه للسلطة للكنترول to the prime minister in England. بقى بعد شوية يبقى وجود الملك مجرد ان هو شرفي in order to sign laws بس. انما انتقلت السلطة واحدة واحدة to the prime minister in England ايام فترة الجورجيان era. Also you can say one of the most important things during the Georgian era كلهم جورج الاول والثاني والثالث وهكذا ايه اللي هي the colonization of Canada مستعمرات and new plantations in Canada. ودي كانت من الحاجات المهمة فترة الجورجيان ايرا. كندا لعبت دور كبير في فترة الجورجيان ايرا. كمان you can say في المقابل on the opposite side the loss of the American colonies ابتدى فقد الامريكان للأسف لص فقد ليهم. اوكي يبقى دعموا الحكم في كندا على الرغم ان the French people were there كانوا موجودين في كندا قبلهم. يبقى الفرنسيين سبقوا الانجليز في كندا الا ان الانجليز لحقوهم وابتدوا يقسموا كندا divided كندا between them اماكن to the French واماكن to the English. اوكي وبدا كتيرة immigrations كتيرة جدا لكندا. الامريكان كولونيز او تقدر تقولي في الوقت ده at the Georgian era lost كلها فقدت الامريكان كولونيز. اوكي كمان the colonization to India اللي كان مهم واللي دعم قوي عندنا الايست انديان كمباني بشكل كبير وهنشوف لها وضع تاني الهند في between the colonization او between the English colonization. اوكي دي also من اهم المميزات. And you can say that the coming era in the English history كل التاريخ اللي جاي بقى في فترة ال 18th century اللي هيجي بقى ال 18 depended mainly on important characters الشخصيات المهمة جدا سواء في المجال الميليتري العسكري يمكن زي ما ذكرنا حد زي مار بورج وبعد كده هيكمل مجموعة من المجال العسكري أو in the navy في الأسطول الإنجليزي or even in the literary realm في العالم بقى كمان الادبي وشويه شويه بعد ما يظهر بعد جورجيان النيو كلاسيكال او النيو كلاسيسيزم اللي درسناها في سنه ثانيه in poetry وافتر ات رومانتيسيزم بتتكلمي في مين اور بايونيرز شخصيات مين كاركترز في التاريخ ده زي مثلا في التاريخ الادبي لما اتكلمنا في النيو كلاسيسيزم اللي ظهر في الجورجيان ايرا زي الكسندر بوب زي جون درايدن. For example, after it came romanticism, depended mainly on the works of William Montessori and Coleridge and Shelley and so on and Blake and so on. يبقى التاريخ الإنجليزي اعتمد يمكن في الفترة اللي جاية دي كده على the main characters in each field في كل مجال. سواء ما بتتكلمي in economy في الاقتصاد, in the military realm, in the literary realm, whatever. Okay? You can understand it. Any question? Okay, let's stop here. Thank you so much.